إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد وقال قرينه هذا ما لدي عتيد ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله تمام تعریفیں بزرگی اور بڑائی اس اللہ وحدہ لا شریک کے لیے ہے جس نے اس ساری کائنات کو پیدا کیا درود اور سلامتی ہو اللہ کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم پر جنہوں نے اس دین کو بڑی ہی محنت اور مشقت کے ساتھ پہنچایا درود اور سلامتی ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے اصحاب رضوان اللہ علیہم اجمعین پر تابعین اور تبع تابعین پر تمام مؤمن مرد اور عورتوں پر اللہ کی رحمت اور اس کی سلامتی ہو آمین محترم بزرگوں اسلامی بھائیوں عزیز بچوں اور قابل احترام میری ماں اور بہنوں گزشتہ جمعہ ہم لوگوں نے ماہ سفر سے متعلق چند باتیں معلوم کی کہ اس ماہ میں پائے جانے والی بدعات اور اس ماہ میں پائے جانے والے غلط عقائد کے سلسلے میں چند باتیں ہم نے معلوم کی اور اس بات کا ہم نے ذکر کیا کہ ماہ سفر ہمیں اس بات کا پیغام دیتا ہے کہ ہر مسلمان کو صحیح عقیدے کا حامل ہونا چاہیے جب تک انسانی زندگی میں صحیح عقیدہ نہیں آئے گا اس وقت تک بندوں کے اعمال اللہ تبارک و تعالیٰ کے دربار میں قابل قبول ہو نہیں سکتے ہیں اسی لیے ہر مسلمان کو عقیدے کے سلسلے میں توجہ دینے کی ضرورت ہے اور اسی سلسلے کو آگے بڑھاتے ہوئے قرآن مجید کی ایک عظیم آیت جس میں اللہ تبارک و تعالیٰ نے اپنی وحدانیت اور اپنی عظمت اور اپنی معرفت اور اپنے کمال کو اللہ تبارک و تعالیٰ نے بیان کیا ہے تو اس آیت کی مختصر تفسیر اور اس آیت کی مختصر تشریح عظمت توحید کے نتیجے میں ہم معلوم کرنے کی باذن اللہ کوشش کرتے ہیں ایک مرتبہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے صحابی رسول ابو المنذر رضی اللہ عنہ سے سوال کیا کہ ای آیت من کتاب اللہ معک
اعظم یا ابا المنذر، اے ابو المنذر اللہ کی کتاب میں سب سے عظیم آیت کون سی ہے؟ تو ابو المنذر رضی اللہ عنہ نے کہا اللہ ورسولہ اعلم، اللہ اور اس کے رسول بہتر جانتے ہیں۔ تو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے پھر سوال کیا اے ابو المنذر بتائیے کہ اللہ کی کتاب میں سب سے عظیم آیت اور عظمت والی آیت کون سی ہے؟ تو ابو المنذر رضی اللہ عنہ نے دوسری مرتبہ کہا اللہ لا الہ الا هو الحی القیوم، اے اللہ کے رسول قرآن مجید میں سب سے عظیم آیت، سب سے عظمت والی آیت قرآن مجید کی سورہ بقرہ کی یہ آیت کریمہ ہے جسے ہم آیت الکرسی کے نام سے جانتے ہیں۔ تو جب ابو المنذر رضی اللہ عنہ نے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کو یہ جواب دیا تو آپ نے ان کے سینے پر ہاتھ مارتے ہوئے صحابی رسول فرماتے ہیں فضرب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی صدری وقال لیہنیک العلم یا ابا المنذر، شاباشی دیتے ہوئے اور آپ نے انہیں سراہتے ہوئے آپ نے ان کے سینے پر ہاتھ مارتے ہوئے کہا کہ تمہارا یہ علم تمہارے لیے مبارک ہو اے ابو المنذر، تم نے صحیح جواب دیا۔ تو گویا کہ اس سے پتہ چلا قرآن مجید کی آیات میں سب سے عظیم آیت جو توحید پر مشتمل ہے، جو اللہ کی کمال قدرت پر مشتمل ہے، جو اللہ کی کمال عظمت پر مشتمل ہے، جو اللہ تبارک و تعالیٰ کے جلال و جمال پر مشتمل ہے، جسے ہم آیت الکرسی کے نام سے جانتے ہیں، وہ قرآن مجید کی سب سے عظیم آیت ہے دوستو، اور اس پر پوری امت کا اتفاق ہے، اس پر پوری امت کا اتفاق ہے کہ قرآن مجید کی سب سے عظیم آیت آیت الکرسی ہے۔ آخری آیت آیت الکرسی اس قدر عظیم کیوں کر ہوئی؟ آئیے اس آیت کے مفاہیم پر ہم غور و فکر کرتے ہیں۔ سب سے پہلے اللہ تبارک و تعالیٰ اس آیت کریمہ میں فرماتے ہیں اللہ لا الہ الا ہو، اللہ کے سوا کوئی حقیقی معبود نہیں اس کائنات میں، اس روئے زمین میں اگر کوئی سچا معبود ہے تو صرف اللہ تبارک و تعالیٰ کی ذات ہے، اور اللہ تبارک و تعالیٰ برحق ہے، وہ معبود ہونے میں برحق ہے، اس کا قول برحق ہے، اس کی بات برحق ہے، اس کی کتاب برحق ہے، وہ اپنی وحدانیت میں برحق ہے، اور اس نے جو رسولوں کو نازل کیا وہ رسولوں کو نازل کرنے میں برحق ہے، اور جو باتیں اس نے قرآن مجید میں بتائیں ان باتوں کو بتانے میں وہ برحق ہے، اور اسی طرح سے جن باتوں کا اللہ نے حکم دیا ہے ان باتوں میں پروردگار برحق ہے۔ یہ ہم میں سے ہر ایک کو اس کا ایمان رکھنا چاہیے۔ بہت سارے لوگ جب لا الہ الا اللہ کا ترجمہ ٹرانسلیٹ پوچھتے ہیں تو لوگ کہتے ہیں کہ اللہ کے سوا کوئی معبود نہیں۔ اگر آپ حقیقت پر غور کریں تو آپ کو پتا چلے گا کہ اس کائنات میں اللہ کے سوا بہت سارے معبود ہیں، بہت سارے ایسے معبود ہیں جن کی پرستش کی جاتی ہے، جن کی عبادت کی جاتی ہے، لیکن اللہ کی ذات ایسی ہے جو عبادت کے لائق ہے، جو عبادت کے لائق اور زیبا ہے۔ اسی لیے صحیح ترجمہ کیا ہوگا کلمے کا دوستو؟ لا الہ الا اللہ، اللہ کے سوا کوئی سچا معبود نہیں۔ دنیا میں بہت سارے معبود ہیں جن کے سامنے لوگ اپنا سر جھکاتے ہیں، جن کے آگے سجدہ کرتے ہیں، جن کی پرستش کی جاتی ہے، جن کی عبادتیں کی جاتی ہیں، لیکن اللہ کی ذات ایسی ہے جو عبادت کے لائق ہے، جس کے سامنے سر جھکانا چاہیے، جس کی عبادت کرنی چاہیے، جس سے مانگنا چاہیے، جس پر بھروسہ کرنا چاہیے، جس سے امیدیں وابستہ کرنی چاہیے، جس سے ڈرنا چاہیے، اور جس کے سلسلے میں اپنے سارے معاملات سپرد کرنا چاہیے۔ یہ اللہ تبارک و تعالیٰ کی ذات ہے۔ اور کہا آگے اللہ تبارک و تعالیٰ نے اللہ لا الہ الا هو الحی القیوم، الحی القیوم، وہ زندہ ہے اور وہ سب کی نگرانی کرتا ہے، وہ زندہ ہے اور سب کی نگرانی کرتا ہے۔ اگر اللہ تبارک و تعالیٰ کے بارے میں ہم سے پوچھیں تو ہم کہیں گے هو الاول والآخر والظاہر والباطن، اللہ تعالیٰ پہلا وہی تھا اور آخر میں بھی وہی ہے، وہی ظاہر ہے وہی باطن ہے۔ اگر شیطان آپ کے دل میں یہ سوال کرے کائنات کو اللہ نے پیدا کیا، اللہ کو کس نے پیدا کیا، تو اللہ کے رسول نے فرمایا جب اس طرح کے شبہات آپ کے دل میں پیدا ہو تو اس مردود شیطان سے اللہ کی پناہ طلب کیا کیجئے، اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ لینا چاہیے۔ وہ ہمیشہ زندہ رہنے والی ذات ہے،
القیوم، وہ سب کی نگرانی کرتا ہے۔ اللہ کی کمال قدرت دیکھیے، اللہ کی کمال جلالت دیکھیے، اللہ تبارک و تعالیٰ کی کمال ذات پر غور کیجیے کہ وہ ہمیشہ زندہ رہتا ہے، وہ ہمیشہ سب کی نگرانی کرتا ہے۔ اور اسی کے نتیجے میں اس کے بعد اللہ نے کہا لا تأخذہ سنۃ ولا نوم، لا تأخذہ سنۃ ولا نوم، اللہ سب کی نگرانی کرتا ہے تو کوئی یہ نہ سمجھ لے اللہ کو کبھی نیند بھی آتی ہے، کبھی اونگ بھی آتی ہے۔ یہ سب مخلوقات کو لائق ہوتے ہیں۔ یہ عیب ہے دوستو کہ انسان کو نیند کا طاری ہونا اور اسی طرح سے اونگ کا آنا، یہ مخلوقات کو اللہ تعالیٰ نے رکھا ہے، لیکن خالق کی ذات میں یہ عیب ہے اور اللہ تعالیٰ اس عیب سے پاک ہے، اور اللہ کی ذات اس عیب سے پاک ہے۔ اللہ کو نہ نیند آتی ہے نہ اونگ آتی ہے، اور اس کی گواہی کائنات دیتی ہے، اس کی گواہی اللہ کی مخلوقات دیتی ہیں۔ کائنات کا یہ جو نظام چل رہا ہے، کائنات کا جو سسٹم چل رہا ہے، یہ سسٹم اور کائنات کا یہ نظام اس بات کی گواہی دے رہا ہے اللہ کو نہ کبھی نیند آتی ہے اور نہ کبھی ہی اونگ آتی ہے۔ جیسا کہ کفار کا عقیدہ ہے اللہ کب اپنی آنکھ، جیسے لوگ کہتے ہیں کہ ایرائیون کب اپنی آنکھ کھولے گا، تو اسی طرح ہمارے اپنے بعض مسلمان بھی کہتے ہیں اگر اللہ اپنی آنکھ کھول دے گا تو ہماری مصیبت ٹل جائے گی۔ لیکن یاد رکھیں دوستو، یہ عقیدے میں خلل ہے۔ انسان کا یہ عقیدہ ہونا چاہیے اللہ پل پل کی نگرانی کرتا ہے، اللہ ہر گھڑی کی نگرانی کرتا ہے، کائنات کے ذرے ذرے کی اس کو نگرانی اور اس کا علم اللہ تبارک و تعالیٰ کو ہوتا ہے۔ کہا کہ الحی القیوم، یہ اللہ کی دو عظیم صفت ہیں دوستو، یہ اللہ کی دو عظیم صفات ہیں، ایک الحی جو کہ زندہ ہے، القیوم جو سب کی نگرانی کرتا ہے۔ پیارے حبیب صلی اللہ علیہ وسلم کے متعلق صحابی رسول فرماتے ہیں کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکثر الدعاء، اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم اکثر جب دعا کیا کرتے تو ان دو صفات کا تذکرہ کیا کرتے تھے۔ جیسا کہ صحابہ اکرام بیان کرتے ہیں آپ کے متعلق کہ اگر کوئی بھی مصیبت تھی، کوئی بھی پریشانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو لاحق ہوتی تو آپ اللہ سے کہتے یا حی یا قیوم برحمتک استغیث، یا حی یا قیوم برحمتک استغیث، اے زندہ رہنے والی ذات، اے سب کی نگرانی کرنے والی ذات، تیری رحمت سے میں مغفرت، تیری رحمت سے میں مدد حاصل کرتا ہوں، میں مدد چاہتا ہوں۔ تو گویا کہ ایسی دعا کرنی چاہیے دوستو جب انسان مصیبت میں مبتلا ہو جائے، جب انسان پریشانی کا شکار ہو جائے تو اس وقت اس دعا کا اہتمام کرنا چاہیے، یا حی یا قیوم برحمتک استغیث۔ اور اسی طرح سے اللہ کی ذات ایسی ہے نہ اسے نیند آتی ہے نہ ہی اسے اونگ آتی ہے، اور اس کی گواہی کائنات دے رہی ہے۔ روزانہ صبح سویرے سورج مشرق سے طلوع ہوتا ہے اور مغرب میں غروب ہوتا ہے، اور دن کے بعد رات کا یہ سسٹم اور رات کے بعد دن کا آنا، یہ سسٹم کائنات کا اس بات کی گواہی دے رہا ہے اللہ تبارک و تعالیٰ سب کا محافظ ہے، سب پر نگران ہے۔ اللہ تعالیٰ کو نہ نیند آتی ہے اور نہ ہی اونگ آتی ہے۔ اور اسی طرح سے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے جو فرمایا کہ جب کائنات پر رات چھا جاتی ہے، ستارے ظاہر ہو جاتے ہیں، سورج جب غروب ہو جاتا ہے، ستارے جب آسمان پر ظاہر ہوتے ہیں، کائنات میں ساری مخلوقات جب سو رہی ہوتی ہیں، تو ایسی صورت میں اللہ کے چند ایسے بندے ہوتے ہیں تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا، اللہ کے کچھ ایسے نیک بندے ہوتے ہیں جو بستر میں سو رہے ہوتے ہیں تو رات کے حصے میں وہ اٹھتے ہیں، اپنے بستروں سے اپنے بازوؤں کو الگ کر لیتے ہیں اور اٹھتے ہیں اور اللہ تعالیٰ کو پکارتے ہیں۔ اور اسی کی ترجمانی کرتے ہوئے اللہ کے رسول نے فرمایا ينزل ربنا كل ليلة حين يبقى ثلث الليل الآخر في السماء الدنيا، کہ اللہ تبارک و تعالیٰ روزانہ رات کے آخری پہر آسمان دنیا میں آتے ہیں اور آ کر کہتے ہیں من يدعوني فاستجيب له من يسألوني فأعطي له من يستغفرني فأغفر له، کہ روزانہ رات کے آخری پہر اللہ تبارک و تعالیٰ آسمان دنیا میں آ کر یہ اعلان کرتے ہیں کہ کون ہے جو مجھے پکارے میں اس کی پکار کو قبول کروں، کون ہے مجھ سے مانگے میں اس سے عطا کروں، کون ہے مجھ سے مغفرت طلب کرے میں اس کو بخش دوں، میں اس کے گناہ کو دھل کے رکھ دوں۔ یہ اللہ تبارک و تعالیٰ روزانہ اعلان کرتے ہیں۔ دوستو اس موقع پر ایک بات میں آپ کو بتانا چاہتا ہوں، بعض لوگ ہوتے ہیں جو احادیث کو اپنی عقل سے سمجھنے کی کوشش کرتے ہیں، اس حدیث کا انکار کر دیتے ہیں اس لیے کہ اللہ تبارک و تعالیٰ اس آیت میں کہ اس حدیث میں اللہ کے رسول فرماتے ہیں کہ روزانہ، جبکہ صحیح بخاری اور مسلم کی حدیث ہے، روزانہ آسمان دنیا پر اللہ تشریف لاتے ہیں
اور آپ کو یہ بات معلوم ہونی چاہیے کہ کائنات کے نظام پر اگر غور و فکر کریں تو دنیا کے کسی نہ کسی حصے میں رات ہوا کرتی ہے، تو کیا اللہ تعالیٰ ہمیشہ اپنی کرسی سے عرش سے الگ ہو کر آسمانی دنیا میں تشریف لاتے ہیں؟ یہ تو ناممکن بات ہے۔ تو لہذا ہماری عقل سے یہ حدیث جو ہے موافقت نہیں رکھتی ہے، تو لہذا حدیث کا انکار کر دیتے ہیں۔ اللہ ایسے لوگوں کو ہدایت دے۔ یاد رکھیں دوستو، شریعت کی باتیں کبھی ہمیں اپنے عقلوں کے پردے میں رکھ کر نہیں توڑنا چاہیے۔ اللہ کے رسول نے کہہ دیا تو اسے من وعن قبول کرنا چاہیے۔ عقل میں بات سمجھ میں آئے تو یقیناً اپنا لیں، اگر سمجھ میں نہ بھی آئے تو خلل ہماری اپنی عقل میں ہوا کرتا ہے، کھوٹ ہماری اپنی عقل میں ہوا کرتی ہے، بگاڑ ہماری اپنی عقل میں ہوا کرتی ہے، نہ کہ اللہ کے رسول کی حدیث میں کوئی خلل اور نہ ہی کوئی کھوٹ ہوا کرتی ہے۔ تو اس کو سمجھنے کی ضرورت ہے۔ شریعت کی باتوں کو عقل کے پردے پر رکھ کر توڑنے کی ضرورت نہیں ہوا کرتی ہے، اور جس کے نتیجے میں یہ تاریخ گواہ دیتی ہے، یہ تاریخ اس بات پر شاہد ہے، کتنی ایسی جماعتیں، کتنی ایسی تحریکات، کتنے ایسے باطل فرقے جو اسی عقل کو ترجیح دینے کی وجہ سے نقل پر گمراہ ہو گئے، صحیح راستے سے ہٹ گئے۔ تو اسی لیے ہمیشہ نقل کو مقدم رکھنا چاہیے عقل پر۔ گویا کہ اس آیت کریمہ سے ہمیں یہ بات سمجھ میں آتی ہے کہ اللہ تبارک و تعالیٰ کی ذات ایسی ہے، نہ اسے ہی نیند آتی ہے اور نہ ہی اسے اونگ آتی ہے۔ اور پھر اللہ تبارک و تعالیٰ نے کہا لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض، اللہ ہی کے لیے جو کچھ آسمانوں میں ہے اور جو کچھ زمینوں میں ہے، اللہ تبارک و تعالیٰ اپنی حکمت سے، اپنے حکم سے اور اپنی تدبیر سے اور اپنی قدرت سے اور اپنی عظمت سے آسمان و زمین کی ساری چیزوں کو چلاتا ہے۔ ساری کائنات کی تدبیر اللہ کے ہاتھ میں ہے۔ اللہ کیسے چلاتا ہے اس کائنات کے نظام کو؟ اللہ تبارک و تعالیٰ اپنی حکمت سے، اپنی تدبیر سے، اپنی تدبیر میں وہ یکتا ہے، اپنی حکمت میں وہ یکتا ہے، اپنی قدرت میں وہ یکتا ہے۔ اور اللہ تبارک و تعالیٰ ہی کے لیے آسمان و زمین کی ساری ملکیت ہیں، کیونکہ ان ساری چیزوں کو پیدا کرنے والا صرف اللہ تبارک و تعالیٰ ہے۔ خالق المخلوقات صرف اللہ ہی کی ایک ذات ہے۔ جب اللہ تعالیٰ نے ہر چیز کو پیدا کیا تو اسی کی عبادت کرنی چاہیے، اسی کے آگے اپنا سر جھکانا چاہیے۔ پھر اللہ نے آگے کہا لہو ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ، وہ کون ہے جو اللہ کے پاس سفارش کر سکتا ہے اس کی اجازت کے بغیر؟ قیامت کے دن اللہ کی اجازت کے بغیر کوئی سفارش کر نہیں سکتا ہے۔ اللہ تعالیٰ جس سے راضی ہو، اللہ جس کو اجازت دے، وہی بندہ اللہ کے پاس سفارش کرے گا، اور جس کے حق میں اللہ تعالیٰ اجازت دیں گے وہی بندہ اللہ کے پاس سفارش کر سکتا ہے۔ یہ ہمارا مومن، ہمارا یہ ایمان ہونا چاہیے، اور ہر مومن بندے کا یہ ایمان ہونا چاہیے دوستو کہ اللہ تبارک و تعالیٰ کے پاس کوئی اس کی اجازت کے بغیر سفارش کر نہیں سکتا ہے۔ جس سے اللہ تعالیٰ راضی ہو وہی اللہ تبارک اسی کی سفارش گویا کہ اللہ کے دربار میں قابل قبول بھی ہو سکتی ہے۔ پھر اللہ نے آگے کہا من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم، یعلم ما بین ایدیہم وما خلفہم۔ مخلوقات کی اگلی اور پچھلی ساری چیزوں کو اللہ جانتا ہے، مخلوقات کی اگلی اور پچھلی ساری چیزوں کو اللہ جانتا ہے۔ اللہ پاسٹ کو جانتا ہے، پریزنٹ کو بھی جانتا ہے، اور فیوچر کو بھی اللہ تبارک و تعالیٰ جانتا ہے۔ یہ ہمارا ایمان ہونا چاہیے۔ اللہ کے علاوہ کائنات میں کوئی ایسی مخلوق نہیں جو فیوچر کے بارے میں جانتی ہو۔ قرآن مجید میں اللہ تبارک و تعالیٰ نے کہا درخت کا ایک پتا اگر نیچے گرتا ہے تو اس میں بھی اللہ کی اجازت ہوتی ہے، اس میں بھی اللہ کا علم کار فرما ہوتا ہے۔ وما تسقط من ورقۃ الا يعلمها، اور درخت کا ایک پتا اگر نیچے گرتا ہے تو اس میں بھی اللہ کی اجازت ہوا کرتی ہے، اس میں بھی اللہ کا علم ہوا کرتا ہے۔ اور کہا وعنده مفاتيح الغیب لا يعلمها الا هو، وعنده مفاتيح الغیب لا يعلمها الا هو، اللہ کے پاس غیب کی کنجیاں ہیں، غیب کی چابیاں ہیں، اور اس کے علاوہ کوئی غیب کی بات نہیں جانتا۔ تو اس کے پیش نظر اللہ سب کچھ جانتا ہے اور بندے فیوچر کو نہیں جانتے۔ تو وہ لوگ جو مستقبل کا دعویٰ کرتے ہیں، جو مستقبل کی باتیں بتاتے ہیں، یہ نجومی حضرات، یہ کاہن حضرات، اور یہ مستقبل کے بارے میں بتانے والے یہ عراف حضرات جو مستقبل کا دعویٰ کرتے ہیں اور کہتے ہیں کہ آپ کے ہاتھوں کو دیکھ کر اور اسی طرح سے آپ کی کنڈلی کو دیکھ کر وہ لوگ یہ فیصلہ کرتے ہیں کہ کل آپ کے ساتھ کیا ہونے والا ہے، آپ کی زندگی میں کیا حادثات ہونے والے ہیں۔ بتائیے دوستو،
ان کا دعویٰ کیا یہ بجا ہے یا بے بنیاد ہے؟ اس آیت سے ہمیں اس بات کا پتہ ہوتا ہے کہ کوئی بھی انسان اگر غیب کا دعویٰ کرتا ہے، اپنے غیب کے دعویٰ کرنے میں وہ غلط ہے، وہ باطل پر ہے، اور اللہ کی ذات ایسی ہے تو غیب کو جانتی ہے، اور اللہ تبارک و تعالیٰ سب کچھ جانتا ہے۔ اور یاد رکھیں کائنات میں کوئی بھی اللہ کے علم کا احاطہ نہیں کر سکتا۔ اسی کو اللہ نے کہا وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِّنْ عِلْمِهِ، اللہ کے علم کا کوئی احاطہ نہیں کر سکتا۔ اللہ سب کے بارے میں جانتا ہے، ہر ایک کے بارے میں اس کو خبر ہوتی ہے، لیکن اللہ کے علم کا کوئی احاطہ نہیں کر سکتا۔ جس کو اللہ نے اس کے بارے میں جتنا علم دیا ہے، بندوں کو اتنا ہی علم حاصل ہے، اور بقیہ علم اللہ نے اپنے پاس رکھا ہے، اس کو اللہ کے علاوہ کوئی نہیں جانتا ہے۔ یہ ہمارا ایمان ہونا چاہیے۔ اور کہا کہ وسع کرسیہ السماوات والارض، اللہ تبارک و تعالیٰ کی کرسی، اللہ تبارک و تعالیٰ کی کرسی آسمان و زمین کو گھیرے ہوئے ہے، آسمان و زمین پر کشادہ ہے، اور اللہ تبارک و تعالیٰ ہر چیز میں وسیع ہے۔ وہ وسعت رکھتا ہے اپنی حکمت میں، وہ وسعت رکھتا ہے اپنی قدرت میں، وہ وسعت رکھتا ہے اپنی عظمت میں، وہ وسعت رکھتا ہے اپنی رحمت میں، وہ وسعت رکھتا ہے اپنی مغفرت میں۔ اللہ تبارک و تعالیٰ وسعت رکھتا ہے اپنے علم میں۔ اللہ تبارک و تعالیٰ واسع ہے، اللہ کشادہ ہے، اس کی ہر چیز میں وہ کشادگی رکھتا ہے۔ اسی لیے اللہ کے رسول نے فرمایا جب بندہ رب العالمین سے مانگے، کوئی معمولی چیز نہ مانگے، مختصر نہ مانگے، اللہ کے رسول نے فرمایا جب بندہ اللہ کے سامنے ہاتھ اٹھاتا ہے مانگنے کے لیے فَلْيُكْفِرْ، اسے زیادہ مانگنا چاہیے۔ اللہ کی ذات وسیع ہے، وہ اپنی وسعت، اپنی رحمت میں، اپنی مغفرت میں، اپنی کرم فرمائی میں، اور اپنے فضل میں، اور اپنے جود و سخا میں، اور اپنی تخلیقات میں اللہ تبارک و تعالیٰ وسیع ہے۔ اللہ سے مانگو تو بہت بڑی چیز مانگا کرو۔ اور پھر اللہ کے رسول نے اسی کی وضاحت کرتے ہوئے فرمایا اِذَا سَأَلْتُمُ اللَّهَ الْجَنَّةَ فَاسْأَلُوا الْفِرْدَوْسَ، اگر تم اللہ سے جنت مانگو تو جنت الفردوس مانگا کرو، جنت الفردوس مانگا کرو۔ اور آپ نے فرمایا وہی اعلی الجنہ، یہ جنت کی سب سے اعلی، جنت کا سب سے اعلیٰ مقام ہے۔ اور آپ نے فرمایا وَفَوْقَهَا عَرْشُ الرَّحْمَنِ، اور اس جنت الفردوس کے اوپر اللہ تبارک و تعالیٰ کا عرش ہے۔ وَمِنْهُ تَتَفَجَّرُ الْأَنْهَارُ، اور اسی عرش سے نہریں بہتی ہیں اور نہریں جاری ہوتی ہیں۔ تو پتہ چلا اللہ سے مانگنا ہے تو اچھی طرح بڑا اونچا ٹارگٹ مانگا کیجئے اور اچھی چیز مانگا کیجئے، اور جیسا کہ اللہ کے رسول نے فرمایا جنت الفردوس تم مانگا کرو۔ اور پھر اسی آیت میں اللہ نے کہا وَلَا يَعُودُهُ حِفْظُهُمَا وَلَا يَعُودُهُ حِفْظُهُمَا، آسمان و زمین کی حفاظت سے اللہ تبارک و تعالیٰ کو کبھی تھکاوٹ لاحق نہیں ہوتی، اللہ کبھی تھکتا نہیں ہے۔ دوستو یہ تھکاوٹ اور یہ تھکنا یہ بندوں کو لاحق ہوتی ہے، یہ صفت یہ بندوں کے لیے لاحق ہے، اور اللہ تبارک و تعالیٰ کی ذات اس سے بالکل پاک ہے۔ اللہ تبارک و تعالیٰ کو کبھی تھکاوٹ لاحق نہیں ہوتی ہے۔ اور کہا کہ وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، اور وہ بلند و بالا اور وہ عظمت والا ہے رب العالمین۔ یہ مختصر مفہوم رہا آیت الکرسی کے سلسلے میں۔ آیت الکرسی ایک نعمت ہے دوستو، آیت الکرسی ایک عظیم آیت ہے، اسے پڑھنا چاہیے، اسے یاد کرنا چاہیے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جو بندہ فرض نماز کے بعد آیت الکرسی پڑھتا ہے، صحیح روایت ہے، تو اس کو اور جنت کے درمیان سوائے موت کے کوئی چیز کوئی حائل نہیں ہو سکتی ہے۔ تو بندہ اگر آیت الکرسی کا اہتمام کرتا ہے تو وہ بندہ گویا کہ جنت میں داخل ہوتا ہے، فرائض کے بعد اگر آپ اس کا اہتمام کرتے ہیں۔ اسی طرح سے صبح اور شام پڑھی جانے والی آیت الکرسی ہے، صبح کے موقع پر اور شام کے موقع پر اگر بندہ اس آیت الکرسی کا اہتمام کر لے تو اللہ کی حفاظت میں آ جاتا ہے۔ اور اسی طرح سے اس آیت الکرسی کے متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خصوصاً رات میں سوتے ہوئے اگر بندہ آیت الکرسی کا اہتمام کرتا ہے تو اس آیت الکرسی کی پڑھنے کی وجہ سے بندے کو برے خواب نہیں آیا کریں گے، اور شیطان کی مکاری اور چال بازی سے وہ مکمل محفوظ ہو جائے گا اور اللہ کے حفظ و امان میں آ جائے گا۔ فرشتے کو اللہ تعالیٰ مقرر کر دیتے ہیں اس بندے کی حفاظت کرنے کے لیے۔ تو یہ عظیم آیت ہے جو اللہ کی وحدانیت پر دلالت کرتی ہے، جو اللہ کی کمال عظمت اور کمال قدرت پر دلالت کرتی ہے۔ تو اسی لیے ہم میں سے ہر ایک کو چاہیے کہ اس آیت کو پڑھنا چاہیے، اس آیت کے ساتھ ہمارا قلب بھی لگاؤ ہونا چاہیے، اس آیت کے ساتھ ہمارا مضبوط رشتہ ہونا چاہیے۔ اس آیت کو یاد کریں، صبح و شام اس کا اہتمام کریں، اور رات میں سوتے ہوئے بھی اس کا اہتمام کریں، اور ہر فرض نماز کے بعد بھی اس کا اہتمام کریں۔ اس کے بعد دیکھیے زندگی میں کیسے تبدیلی آتی ہے۔ اور صرف یاد کرنا یہ مقصود نہیں ہے دوستو، بلکہ خطبہ میں جو باتیں بتائی گئی ہیں
कि इस आयत में जो अल्लाह तबारक व तआला ने अपना जो बेहतरीन इंट्रोडक्शन कराया है, अपना जो बेहतरीन तारुफ कराया है, उसी के मुताबिक अपनी जिंदगी बसर करने की जरूरत है। जिंदगी का कोई भी मरहला हो, याद रखिए दोस्तों, तौहीद पर कायम रहना चाहिए। कितनी बड़ी सी बड़ी मुसीबत, कितनी बड़ी सी बड़ी आफत हमारी जिंदगी में क्यों ना आ जाए, याद रखें कभी हम शिर्क के दरवाजे गुनाह खटखटाएं, शिर्क के करीब भी नहीं जाना चाहिए, वरना हमारी जिंदगी तबाह बर्बाद हो जाएगी, हमारी जिंदगी हलाक बर्बाद हो जाएगी। जिंदगी में हमेशा तौहीद पर कायम रहना चाहिए। यही आयतुल कुर्सी का पैगाम है, यही आयतुल कुर्सी का पैगाम है। எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய உரையில் ஆயத்துல் குர்சியின் முக்கியத்துவத்தின் சில விஷயங்களை நான் உங்களுக்கு முன்பு எடுத்து வைத்தேன். குர்ஆனை நீங்கள் படித்து பாருங்கள். குர்ஆனிலே இறைவன் பல வசனங்களில், பல அத்தியாயங்களில் ஏகத்துவத்தை பற்றியும் மேலும் ஓரிரை கொள்கையை பற்றியும் இறைவன் பேசியிருக்கின்றான். ஓர் இறைவனை மட்டும் நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த அத்தியாயங்களில் ஒரு அத்தியாயம் அல் பக்ராவுடைய அத்தியாயம். இந்த அல் பக்ராவுடைய அத்தியாயத்தில் ஒரு சிறந்த வசனம் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், குர்ஆனுடைய வசனங்களில் மிக சிறந்த வசனம் என்னவாக இருக்கின்றது என்றால் இந்த ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய அத்தியாயம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ்வின் மகத்துவத்தையும் மேலும் அல்லாஹ்வின் பண்புகளையும் அல்லாஹ்வின் வல்லமைகளையும் மேலும் அல்லாஹ்வை பற்றி பல விஷயங்களை இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிட்டுள்ளான். ஆகவே இந்த வசனத்தை நாங்கள் படிக்க வேண்டும், இந்த வசனத்தை பற்றி நாங்கள் படிக்க வேண்டும், இந்த வசனத்தை நாங்கள் மனப்பாடம் செய்ய வேண்டும், மேலும் இந்த வசனத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இறைவன் இந்த வசனத்திலே கூறுகின்றான், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஒவ்வொரு மனிதனும், குறிப்பாக ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏகத்துவத்தின் பாதையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு நிலைமையிலும் எந்த ஒரு நேரமும் நாங்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்க கூடாது, அல்லாஹ்விற்கு நாங்கள் மாறு செய்யக்கூடாது. ஏனென்றால் இறைவன் தன் இறைமறையாம் திருக்குர்ஆனிலே அன்-நிசா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே கூறுகின்றான், இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைப்பது ஒரு மிகப்பெரிய அநியாயமாக இருக்கின்றது என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே கூறுகின்றான். ஆகவே வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். மேலும் அல் ஹய்யுல் கய்யூம், அவன் நித்திய ஜீவன், மேலும் அவன் நிலைத்து இருக்கக்கூடிய இறைவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே இறைவன் கூறுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம், ஏதாவது ஒரு கஷ்டம் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். எப்படி பிரார்த்தனை செய்வார்கள்? சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான முறையில் இந்த பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். யா ஹய்யூ யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், நித்திய ஜீவனே, ஓ நிலைத்திருப்பனே, உன்னுடைய அருளை கொண்டு நான் உன்னிடம் உதவியை தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகவே அல்லாஹ்வுடைய பண்புகளில் ஒரு மகத்தான பண்பு என்னவென்றால் அல் ஹய்யுல் கய்யூம். அதன் பிறகு இறைவன் கூறுகின்றான், லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம், அல்லாஹ்விற்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ வருவது கிடையாது. அல்லாஹ் நிலைத்திருக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் மனிதர்கள் இரவு நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் இறைவன் அவர்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் மூமின்களின் பிரார்த்தனை குறிப்பாக இரவு நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் ஒவ்வொரு இரவின் கடைசி நேரத்தில் இறைவன் பூமியில் உள்ள அந்த வானத்தில் வந்து இறைவன் கூறுகின்றான், மையதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹ், எவன் ஒருவன் என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றானோ அவனுடைய பிரார்த்தனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். மையஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிர் லஹ், எவன் ஒருவன் என்னிடம் பாவ மன்னிப்பு தேடிக் கொள்கின்றானோ அவனுடைய பாவத்தை நான் மன்னித்து விடுகின்றேன். மையஸ்அலுனி, எவன் ஒருவன் உலக கஷ்டத்தை என்னிடம் பகிர்ந்து என்னிடம் கேட்கின்றானோ நான் அவனுக்கு கொடுக்கின்றேன், அருட்கொடையை கொடுக்கின்றேன், நியமத்தை கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி கூறுகின்றார்கள். மிக மகத்தான ஒரு அத்தியாயமாக இருக்கின்றது, மிக மகத்தான ஒரு வசனமாக இருக்கின்றது இந்த ஆயத்துல் குர்சி சொல்லக்கூடிய அத்தியாயம், இந்த வசனம். ஆகவே இந்த வசனத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். லஹுமா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், அல்லாஹ்விற்கே சொந்தமானது. வானங்களிலும் பூமியிலும் உள்ள
அனைத்து விஷயங்கள் அனைத்து காரியங்கள் அல்லாஹ்விற்கே சொந்தமானது. அவன் படைப்புகளின் முன் விஷயத்தையும் பின் விஷயத்தையும் அவன் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி யாரும் அல்லாஹ்விடத்தில் சிபாரிஷ் செய்ய முடியாது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். மந்தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇذنி, அல்லாஹ்விடத்திலே அவனுடைய அனுமதியின்றி யாரும் சிபாரிஷ் செய்ய முடியாது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். மேலும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் குறிப்பாக ஃபர்லான தொழுகைக்கு பிறகு இந்த ஆயத்தை ஓத வேண்டும், இந்த வசனத்தை ஓத வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு இந்த வசனத்தை ஓதினால் அவனுக்கும் சொர்க்கத்திற்கும் மத்தியில் இந்த மௌத்தை தவிர எந்த ஒரு விஷயமும் தடையில்லை என்று கூறுகின்றார்கள். ஆகவே மரணத்திற்கு பிறகு அந்த மனிதனுக்கு இறைவன் சொர்க்கத்தை வழங்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய இது மிகப்பெரிய அருள்கொடையாக இருக்கின்றது இந்த ஆயத்துல் குர்சி, இந்த அல் குர்சி என்று சொல்லக்கூடிய வசனம். ஆகவே இந்த வசனத்தை காலையிலும் மாலையிலும் நாங்கள் ஓத வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் காலையிலும் மாலையிலும் இந்த வசனத்தை ஓதினால் அவனுக்கு மலக்குமார்களின் மூலம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கின்றது. மேலும் இரவு நேரத்தில் நாங்கள் உறங்குவதற்கு முன்பு இந்த வசனத்தை நாங்கள் ஓத வேண்டும். இதற்கு கேட்கின்ற நமக்கு பலன் என்னவென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து நமக்கு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கிடைக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனை நீங்கள் படித்து பாருங்கள். பல வசனங்களில் இறைவன் ஏகத்துவத்தை பற்றி பேசியிருக்கின்றான், ஓரிரை கொள்கை பற்றி பேசியிருக்கின்றான். அந்த வசனங்களில் ஒரு முக்கியமான மகத்தான சிறப்புமிக்க அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள்படியான ஒரு வசனம் இந்த ஆயத்துல் குர்சியாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு முஸ்லிமும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த வசனத்தை ஓத வேண்டும், இந்த வசனத்தை மனப்பாடம் செய்ய வேண்டும். மேலும் இதன் மூலம் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலைமையிலும் நாங்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடாது, ஷிர்கில் ஈடுபடக்கூடாது. மாறாக ஏகத்துவத்தில் நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் கடைசி மூச்சு வரை நாங்கள் ஏகத்துவத்தில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான இறைவன் பாக்கியத்தையும் அருளும் தந்தருவானாக. ஆமீன். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிஸாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹுல் கஃபூருர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم أصلح أحوال المسلمين في الشام. اللهم أصلح أحوال المسلمين في حلب. اللهم أصلح أحوال المسلمين في بورما. اللهم أصلح أحوال المسلمين في فلسطين. اللهم أصلح أحوال المسلمين في الهند. اللهم أصلح أحوال المسلمين في كل مكان يا رب العالمين ويا أكرم الأكرمين. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم ارحم موتانا وموتى المسلمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم إنا نسألك علما نافعا
ورزقا واسعا وشفاء من كل داء. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها يا رب العالمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. عباد الله رحمني ورحمكم الله، فأعوذ بالله من الشيطان الرجيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم يذكركم